الرحمن الرحیم شاپ ایکسل شے جکیم مشتو سا پارین را غولی وی آٹو ٹول پا سٹائل شے کانڈیشنل فارمیٹ ور سرا دہا ٹیبل ور سرا ادینا بادا سیل سٹائل وی پا کانڈیشنل فارمیٹ شے ٹوٹل مشتو سپدا بوندے را غولی پدا شے کلی ملا سے پرابلم شتا توستا تایشو تو سے لوڈ وی برحانو دینا پرابلم شتا ٹیوٹر را توستا لیکچر پا سیر تو یاوا ہوگ سے یہاں نیرا سا پرابلم ہی اے دہنا بعد مشتوس نن جاگے جی پسیل شے انزٹ ڈیلیٹ و فارمیٹ دا ڈیر اہم کمانڈی نا در سرا ٹوٹل مشتوس پدا بوندے جاگے جی پی انزٹ شتر آئی در سرا دا سے ڈیلیٹ شتر آئی دی فارمیٹ شے دا ٹوٹل مشتوس انشاءاللہ نن کو جاگے جی اے دہنا بعد پدا شے مشتوس یو ٹیبل ڈراکڑو دا سے میں سلیکشن وغستو اے دہ زوئی تارو فرسٹ مشتوس ویو تا سیلش کی یہ زومنگ جوتا وی اسے زومنگ میں جوت کڑو اے دہنا بعد دا سے یو ٹیبل میں ڈرا کڑو دے دیتا روغلا آل بورڈر میں اوال پا آل بورڈر سے دولتا تا آئی ڈی کارڈ سے نیم فادر نیم ارسی دا سے یو رانگ ماویر کڑو پا دا سے ایک میں پوٹ کڑو دا سے دا میشے کی زارا سے بے فیل سیریز کی دا سے پہ یہ سے اے دہنا بعد رو بے شے دیتا فیل سیریز بے ہوا ہے نورا سے بے شی دا دے تو سرات جائیوی نیرا نومینا شول در سارا دادی سیری لمبار شو دادی نیم شو جاب یہ شو ترائی وی سب کی تو بات ٹوٹل تو سے لکھئی دا تو یو ٹیبل برو بر کڑا دا دادی آئی ڈی شوا دہنا بعد پا دادی شے دول تار سی نیم دادی شے بے نیم پوٹ کے پا دادی شے جاب یہ شو دہنا بعد شے بیسیک سیل رشوا نیرا کسی سب کی تو بھی در سارا پشے پوٹ کے بھئی اس پا دا شے تو نوم یا لکھلا دا جاب یا لکھلا دا مکمل دا ٹیبل دے برابر کڑا دا انزرٹ کا مان شے تو تا ٹیبل برابر کڑا دا پا تین نمبر شے دولتا یو کاز در نا پوتے دا آہا کاز بالکل تو نا چھرے پوتے دا پا دا میون شے تا پوڑ کا وے لکھا مشتو سپا وڈ شے بریک پیج تو اور سارا چاکیم پیج میں میں ہرتا پا چار شوا دا سے پدا شے پا ٹیبل شے زوی ہرتا پا چار شو پدا ہا تین شے نا کیس دولتا یو کاز پا چار مشتو ٹوٹل ٹیبل ہونے شے ڈانگا وائی ایسا روبے شے اے دہے زوئی تا خالی کلک پہ اوکے دا سے کا رو پا چاروی پا رو بندے بے کلک اوکے کا کالم پا چاروی بے پا کالم بندے دا سے سیدھا کلک مشتو ستا فرسٹ دولتا درائی پا چار دو رو پا چار دو دا سے کلک پہ اوکے اے دہے زوئی تا بے رو شے پا دا شے انزرٹ سیل انزرٹ شیٹ روز دا ہا ہوا تو سارا یو آر رو پوسا خالی شولا اس دولتا کاس ویر پوٹ کا چے سے کاوی در سارا خدا سیریل نمبر خو مشتو سارا چینج غوڑی ایسا بیا دولتا او دارا دا ہا بیا پا اپ ڈیٹ یہ کدا سے کی زارا سے یہ سا سٹیما کی زارا سے یہ سے بیا دے زوی تا روشا فیل سیری یہ زیکا دولتا دس کا سون شول کا نا دولتا کیم کاس ہو آتو سارا پا تین نمبر رو لو اے دہن آباد دولتا مشتو ستا کالم پا چار دا دے کالم دے جاب سارا ترائی پا چار دا فادر نیم یا پا چار دا بیا بیتا دولتا ادارے بیا رو بے شے اے دہے زوی تا پدا شے بے انزرٹ شیٹ کالم دا بے ہوا ہے اس دولتا تو تا یو کالم آشو انزرٹ شو اس دولتا لکھا جی ترائیور لکھے نے فادر نے میں پچار بھی نہ رسی سب کی تو بھی آپ سے پوڑ کا بل پدا سے کانٹرول زیڈ میں کڑو اے دہ نواد پدا سانگ سے ادا رہ دو رو ہلا دہ زوئی تا انزرٹ سیل جو سیل پچار دا بیا دا سیل تو تا اوشائی چے کیم زوئی نا ڈاون نا گوڑے رائٹ نا گوڑے انٹائر روئے گوڑے کیم لیول پون دے گوڑے مش تو چے بالکل دے رائٹ نا گوڑی اوکے کا دولتا دے رائٹ نا یو سیل تو تا انزرٹ شو دا سے پدا لیول بنے کیم لیول بنے تو سنیرا ویر گئی چھے کیم اہم کا مان دا تو سے رو او کالم اکثر بھی تو ستا دا چار پا در سیل کا دا مش تو دولتا ترائی یو آر رو پا چار شوا کلک میں اکڑو روشا دے ہے زوئی تا اکثر دا پا انٹرویوی شے پشتنا کو چھے چیر تا تو سے بہار مول تلوٹ شے خیرہ اکثر چھے کیم تو سے فرسٹ تو سے انٹر کے جائی آفیس تا دا یہ فرسٹ ہے تو سے دا پشتنا بے کو چھے پدا لیول بنے دا ہم کمانڈی نا درتا ہوشی دا مش تو سے رو سرانگے انزرٹ کا بھی کالم بے سرانگ انزرٹ کا بھی تو سے ٹوٹل بے ڈھائی رے کر سے دیزویتا سیلیکشن بے اوخلی بیا بے دولتا انزرٹ شیٹ روز یو رو تو تا انزرٹ شوا کالم پچار بھی دولتا یو کالم پچار دا دیزویتا روشا انزرٹ شیٹ کالم دولتا یو کالم تو تا انزرٹ شو دا پا دا ہیلے والبان دے خبر آبال انزرٹ شیٹ تا شیٹ در تا پچار بھی دا ہمیش تو سارا یو شیٹ تا پیکسل شے تو سارا نیرا شیٹی نا خوشتا روشا دے دویتا ہمیش تو سا ایدے دوینا شیٹ انزرٹ کا واشی دولتا چکلی کیونکہ دولتا بل شیٹ تو سارا کولا ہوشو
اس ته پروجیکټ جوړاوي ته مکمل شیټ نه ډیر کول اوه دا سه نه را ډیټا بیس وی در سره دا می سره شیټ 1 شو دا شیټ 2 شو دولتا کلیک کدا بل در سره کول او شو دا شیټ 3 شو دولتا کلیک کدا بل شیټ 4 شو در سره اس دې زو نه انزرټ کا وای شي دې زو ته روشا انزرټ شیټ بل انزرټ شو در سره کنه دا سه 5 نه بار دې نه بعد بل یا انزرټ کا وای شي بلیا انزرٹ شو در سرا ادھر دینا انزرٹ کا وائش ہے وہ پتہ جمع نشان بند نے کلک کی ادھر دینا تو شیٹ انزرٹ کا وائش ہے بیا شیٹ ون تا روگ لی پر شیٹ ون شے مستو سرا بل ڈیلیٹ چا ڈیلیٹ سیل ڈیلیٹ شیٹ روز ڈیلیٹ شیٹ کلمز ڈیلیٹ شیٹ ڈیلیٹ سیل سے چتہ یو سیل ڈیلیٹ کا ویل کدا دے ادھر دے یو سیل ڈیلیٹ کا ہوں پتہ دی بند نے کلک کا روشا دے ہزوئی تا بدا شے ڈیلیٹ کمانڈ بند نے کلک کا پتہ ہلے ول بندے دا ڈیلیٹ سیل تو کم یو ڈیلیٹ کا وے لیفٹ رائٹ نظر چا لیفٹ نہ ڈیلیٹ کا اوکے کا یو بے لیفٹ نہ دولتا سیل واشی ڈیلیٹ شی دا سکا دولتا ادھر ہے دو بے ڈیلیٹ کے جی بیا کنٹرول زیڈ بٹن پریس کا روشا دے ہے زوئیتا پدا شے کلیکو کا روز ڈیلیٹ کا یو آر رو ہے دے ہے زوئیتا روشا بل ڈیلیٹ شیٹ روز یو آر رو تو ڈیلیٹ کڑا بیا کنٹرول زیڈ دوست گور کالم ڈیلیٹ کا پدا دی بندے دا کالم ہوتا اندا پچار روشا دے ہے زوئی تھا بل ڈیلیٹ شیٹ کالم سا دا بے کالم ہی تو سارا ڈیلیٹ شی بیا کنٹرول زیڈ روشا دے ہے زوئی تھا بل ترائی دیر سارا ڈیلیٹ شیٹ تا در سارا مکمل شیٹ ڈیلیٹ کا وچے سیمرا تو سارا پا شیٹ شتر را دی دا مصور شیٹ ون در سارا دا شیٹ ون ڈیلیٹ کا وی اے دے ہے زوئی تھا روشا بیا ڈیلیٹ شیٹ بیا دا تو تا یو آپشن دیر کو چی دا کیم شیٹ تو ڈیلیٹ کرو دا سایت یو ڈیلیٹ کا وی دا کچھر تو کنفرم ہے پر صحیح ڈیلیٹ کا بیا ڈیلیٹ بٹن بندے کلیکو کا کنیا ڈیلیٹ کا بیا کلوز کا ہمیں تو سے ڈیلیٹ کا بھی ڈیلیٹ میں چیک ڈیلیٹ کو کیا تو سر شیٹ ڈیلیٹ جی کنیا ڈیلیٹ کا بیا کلوز یہ کا صحیح شولا اے دے ہیں بعد پدا سے فارمیٹ تھا دس ہزار سنسول پوتے اے دے ہیں بعد سے فارمیٹ تھا فارمیٹ سے رو ہائٹ تھا بل 8 فٹ رو ہائٹ تھا کلم ویٹ تر سرا اکثر دے ہے پشتنا کو تو نہ پینٹر ویشے چے دے ایک سیل میس سرا جنرل چے کی ایز اے ڈیفالٹ تر سرا ا سیم را در سرا رو ہائٹ یہ اے دے پتہ دی بند تو دار چے سیم را کا وی دولتا تو تا ٹیبل رو سی سیم را دا 14.4 تو سرا رو ہائٹ شو کا چرے تیز یو تا وے 14.4 میس تو سن دا سے 18 کڑو چے 18 ہے کی بیا اوکے کا تو سی کسے دا رو ہائٹ زیوت شو بیا تا خپل زوی تر والے اے دے ہے زوی تر روشا پتہ دے 8 فٹ رو ہائٹ کلک کا بیا تو سرا 8 فٹ شی اے دے نا بعد بیا دے زوی تر روشا پتہ شی کلم ویٹ تا کلم ویٹ سے امرا در سارا چ دکیم 18.11 دا کچرے تز جو تا وی ویٹ دا سے 18 میں کڑو دا ہا اوکے کا دکیم دا کلم ویٹ تا دا تو سرا جوت شو بیا وڑے دے زوی تر روشا پتہ شی بیا سیمرا ور سرا 8.11 ہو اے دے پتہ دی بندے کلک کا چسٹے ماں کلیکو کے بیا کلم ویٹ تا ویر شبدا دے بندے سیدھا کلیکو کا اے دہن آباد دولتا کلم ویٹ ویر کا 8.11 تو سرا بیا خپل زویتا روش صحیح شولا دا در سارا نوٹ کی اے دہن آباد پدا شے بل ڈیفالٹ ویٹ دا خپل پدا ہیلے بول بندر سی ہائیڈ اینڈ آن ہائیڈ دا دیر اہم کمانڈ دا چکیم ہائیڈ شو بل آن ہائیڈ دا پدا لیول بندے یو ہائیڈ روز دی بل ہائیڈ کلمز دی بل ہائڈ شیٹ تھی ان ہائڈ روز ان ہائڈ کلمز دا پا دالے اول بنے اپلائی گئی چھے تو یو ڈیٹا بیس جوڑا دو تو یو کاس نا دا اے تو سرا قیمتی نا دی پسٹور شے یا نیرا تنخے سو یہ سوپ کے توپ دا در سرا چھے دا کیم کا سونے تو سرا نوز تھی چھے دا ہا میجنا دا تنخے او نوینی یا دا کیم کے ماتی نا دی پا دا سٹور شے دے آئیٹم زیر سرا دے کی ماتی نا او نوینی آم اس تو زہائیڈ کا وائی شی لیکن دا فار اگزامپل ہم اس سرا دولتا آئیٹمز دی یا نومینہ دی یا دولتا سیلری ہے دو بیسک سیلری میں دا دی ولی کلا دا دا سیلری شوار سرا سیم رشور سارا دا دا سے 1000 روپے شولر سارا دا ٹوٹل 21000 سے کنٹرول ڈی اے کا مکمل سارا دا فار ایگزامپل سیل رشوے اے دا میسو ہائیڈ کا ویجلا کا سونیر نا ون وینی میں تو دا سے او کے چ پدا ہا دی بندے بے سیدھا کلیک او کے پدا قلم بندے اے دے ہے زویتا بے روشے پدا سے چ دا کیما فارمیٹ تا کیز بے پروشے ہائیڈ پ ہائیڈ روز دی ہائیڈ کلم بے کے ویلے چ میسو کالم ہائیڈ کا وی کا چر رو دے ہائیڈ کا ولا بے پرو بن دے کلی میسو کالم ہائیڈ کا وی پ کالم بن دے بے کلک کے داتو سرا ہائیڈ شو دا ور خالی تو سرا ہائیڈ شو نرا ایک ڈیلیٹ شو نہ دا بیا چ تا ان ہائیڈ کا وی اے دوے طریقے دی ان ہائیڈ چ دے ہے دوی تارو سے سیدا پوس پچک سے دولتا تو دا نشان کسے دا بدل سی بیا بے رائٹ کلک پہ اوکے پ ماؤس بندے دولتا بے کیس پروشے ان ہائیڈ بے وے تو سرا بیا ان ہائیڈ شو
یو طریقہ دا ہوا دے ان ہائیڈ بلا طریقہ دا ہا دو دے ہائیڈ چ دولتا کلیک وا بیا رائٹ کلیک کا دولتا ہائیڈ کا وائش ہائیڈ شو بیا پوس پچکشا دے ہے دویتا ادھر چکرا دان شان بدل سی بیا رائٹ کلیک کا پ موضوع دے بیا ان ہائیڈ وا بیا رولو اے دے زوینا دا ہے چار پکڑائش مسو دا جاب دوت گر ہائیڈ کا وی بیا دے ہے دویتا روشا پداشے ہائیڈ کلم زوایا اس بیا روشا کا چرے ان ہائیڈ کا وے اے دے زوینا بیا تا ان ہائیڈ کا وائش ان ہائیڈ تجایا کلمز دار سارا ان ہائیڈ یہ کا رو گلو بیا دوز گو رو چی دا کیما رو دور سارا دا یو ایو کس انٹری مشتوز ہائیڈ کا بھی چھے سے کیا وہ نوی نی بیا روشا اے دے ہزوی تا دوز گو رو ہائیڈ ہوا پدا دی بندے فارمیٹ بندے کلیک ہوکا بیا بے روشا اے دے ہزوی تا ہائیڈ روز دا ہائیڈ شو در سارا بیا چکلا تا آئین ہائیڈ کا وے اے دے ہزوی تا روشا چکلا دا نشانی تو سارا دا جمع نشان بدال شی دا رائٹ کلیک ہوا پا ماؤز بندے بیا آن ہائیڈ یہ کا بیا کنٹرول زیڈ اے دے زوینا تا ان ہائیڈ کا وائش دے زوی تا روشا بیا ان ہائیڈ روز وایا تو سرا بے ان ہائیڈ بلے تو سرا شیٹ ہائیڈ دا در سرا چت بالکل یو شیٹ ہائیڈ کا وے پدا سے بے ہائیڈ شیٹ وای چ مکمل یو شیٹ ہائیڈ کا وے یہ بے تو سرا یو شیٹ ہائیڈ شی بیا ان ہائیڈ کا وے بیا دے زوی تا روشا ان ہائیڈ شیٹ پہ تو سرا روشی دا ان ہائیڈ شیٹ وا بیا کیمیو شیٹ تا تو اسائی جو ون دے ہائٹ کا ٹو کا تھری دس شیٹ ون در سرا اوکے کا تو سرا بیا رولو دا ڈر اہم کا مانڈی نے تو سے ٹوٹل پدا ون پریکٹس ہو کے یا پدا سے بل ری نیم شیٹ تا ری نیم شیٹ یم سو شیٹ تا یو نوم ویر کا ویل کدا ہو شیٹ ون در سرا اے دا تا نوما چینج کا چیتا میسو سرا مین شیٹ شو یا نیرا سی سوپ کی تو اکاؤنٹ کی سی آئی ڈی وا دے تر آئی در سرا چیتا میسو سرا سکول سٹاف شو ایسے دہنا بعد ری نیم شیٹ مشتو سنوم ور کوي چې دا ها مشتو سرا مین شیٹ شوار سرا بیا دولت تاسو دا نوم کسې چینج شو کنه کلیک وکا دا مین شیٹ شو تاسو سرا بیا ده دوی تر روشا بیا په داسه چې دا کیم دا کمانډ دا ټیپ کنټرول دا مو ایر کاپی چې یو مشتو س شیٹ مو کاوی یا کاپی کاوی ہے لکه په دا دی باندې کلیک وکا دا شیٹ مشتو س شیٹ 1 در سرا چې دا کی مین پیج دو دا مشتو سا کاپی کاوی یا مو کاوی ہے بالکل پتا دی بندے کلک کو نیو بک تا کاپی کاوی بیا کریٹ کاپی کاوی یہ کا مو کاوی ہے زوین چھ بالکل کریٹ تا کاپی دا شی بیا اوکے کا اے تو سرا دا بل ایکسل نو فائل تا کولاو دے کڑو آشے تو سرا دا کاپی پوتے شو دا سی تو سی کسی دا بل دا در سرا دا دا او دا تو سرا دعا کولاو شوی دی ایس دا ایس کلوز کا اے دینا مشتو دا ہے یو پچار دا بیا دے زوی تا روشا پدا شے ٹیپ کنٹرول دا ٹیپ کنٹرول چھ مشتو دے مینیو تا یو کلر دا سے دے کیم ٹیپ دا دیتا کلر چینج کا سیر کلر ولا گاوا اس تو سی دا کلر چینج شو پتہ دی بندے تو ودارا دا ہا مین تا دیتا یو کلر چینج کا وائش ہے اے دے ہنا ود بیا روشا پدا سے بل دا سارا پروٹیکٹ شیٹ دا ڈیر اہم کمانڈ دا پروٹیکٹ شیٹ چتا یو پاسورڈ ور کا وے شیٹ تا پاسورڈ پدا لیول بندے ور کا وے چ تو سارا 10 ڈیٹا بیس دو چ سے کی یوز نو کو جسے گوتے پشو ون وائی دا ڈیٹا بیس دا تو پرسنل ڈیٹا بیس بھی گنا ایسا دا مشوس پ کوڈ بندے بندا وچ سے کا چار پشے کڑا این سی دا ڈیٹا بیس چھ رو بے سے اے دہ زویتا فارمیٹ تا پ فارمیٹ سے پروٹیکٹ شیٹ پہ ہوا ہے اے دینا بات تا دا ہا ٹیبل دیر کو پ دا ٹیبل سے اس تا پاسورڈ ویر کا ڈرائیور کا بھی 1 2 3 4 5 دا پاسورڈ میں ویر کڑو بیا میں اوکے کڑو بیا در نہ ہوڑی چھ بیا ویر کا 1 2 3 4 5 بیا ہے اوکے کا ایسے دہنا باتو سی اوک سے ڈیٹا بیس بالکل چار نشی نیرا پسے تو چار پسے کے اس نشی پسے ویلے تو نا پاسورڈ گوڑی اس دہ ایک سیل چتو کلوز کے بیار کو لاوا وے تو چار کے پچھے سے کے ار کو لاو کو چار بے نشی پسے ویلے چے مشتو پاسورڈ ویر کو ایسے تو تو ہے پاسورڈ پتہ ہے جتی بلاور زار کو لاو کے ڈیٹا بیس چار کے پسے بیا روشا دے ہے زوئی تا بیا ان پروٹیکٹ شیٹ ہوا ایسا پاسورڈ ویر کا 1 2 3 4 5 اوکے کا اے دہنا بعد اس چار کا پشے تو سارا ایکسل کولاؤس دا مش تو سارا پکسل شس اہم کمانڈ دی ناوی چہ کیم تو سے نیرا ٹوٹل پریکٹس پہ پو کے انشاءاللہ چہ کیم پدا ہشے سب انشاءاللہ مش تو فارمولے کی پدا ہلے ولے نیرا مینیو سٹپ کوی بل چہ کیم ایڈیٹنگ مینیو دو دا خیر چے فارمولے کمپلیٹ کی بیا بے دے زوینا وہ خلی تو اس نیرا پدا بندے ٹوٹل پریکٹس ہو کے یا بل انشاءاللہ مش تو سا حسابونا فارمولے سٹارٹنگ وہ خلی